ناظرین آداب، خبرن ہند بلٹن ہے عارف حسین قادری حاضر، گڑ خاص خاص خبرن پہ اخ نظر۔ ٹیکنالوجی ہندس قومی دہ کس موقع پہ تھو وزیر اعظم نریندر مودی پانچ ساس اٹھ شیت کروڑ روپے کھت زیادہ مالیت کن کینچن سائنسی پروجیکٹن کنکن۔ لیفٹنٹ گورنر منوج سنہن کور آج کشمیر یونیورسٹی مز وائی 20 مشاورتی اجلاس افتتاح، ووک جموں کشمیر چی خوبصورتی مز ہریر کرنے باپت آئی 15 ملین کل لاگنے۔ جموں کشمیر مز این آئی اے طرف چھاپ جاری، بڈگام کپوار تو ورمل آئی کینچن مکان ہن تلاشی دوران کی آلات ضبط کرنے، تو اکس اہم پیش رفتس تحت عمران خانس سپریم کورٹ دس راحت، گرفتاری دچ غیر قانونی تو غیر آئینی قرار۔ وانی خبر تفصیل سان۔ بھارت جی 20 سربراہ اجلاس منعقد کرنک اعزاز ملنے ست سپود مختلف ریاستن تو شہرن مز میٹنگن تو پروگرامن ہند سلسلہ شروع۔ امی سلسلے کے اکہ حصہ رنگ سپود آج کشمیر یونیورسٹی، تمہ وز یہ اعزاز حاصل یل جی 20 سربراہ اجلاس برہ یت وائی 20 مشاورتی میٹنگ منعقد سپز، یت اندر جی 20 ملکن ست وابستہ مندوبینو شرکت کر۔ کشمیر یونیورسٹی مز سپود آج وائی 20 اجلاس شروع، اجلاس تل جموں کشمیر لیفٹنٹ گورنر منوج سنہن دس جی 20 ملکن ہند مندوبینن خیر مقدم کران وون لیفٹنٹ گورنر زی جموں کشمیر نوجوان ونکس ماحولیات آبی ذخیرہ ہند بچاؤ ترقی تو خوشحالی ہند پروگرامن مز حصہ نوان یس زن سانہ باپت خوشی ہز کت چھ۔ تمو وون زی جموں کشمیر چی خوبصورتی باپت 15 ملین کل لاگنہ آمت، تمو وون زی جی 20 یک ویژن چھ ین والے کالک ویژن تو امی ویژن سو بھارت ونکن ترقی ہند نئی منزل پراوان۔ اجلاس مز کر لیفٹنٹ گورنر سی مشیر آر آر بھٹناگر، چیف سیکرٹری ڈاکٹر ارون کمار مہتا، تو کشمیر یونیورسٹی ہند وائس چانسلر پروفیسر نیلوفر خان، اسلامک یونیورسٹی ہند وائس چانسلر شکیل احمد رمشوس علاوہ باقی اعلی شخصیت تو طالب علمو شرکت۔ کشمیر یونیورسٹی ہند وائس چانسلر پروفیسر نیلوفر خانن کور وائی 20 مندوبینن سان ایل جی تو باقی شخصیت ہند خیر مقدم، تو اجلاس انعقاد دتک قابل فخر چوہ قرار تو کور خوشی ہند اظہار۔ امہ برہ کور ایل جے این وائی 20 مشاورتی اجلاس کے سلسلس مز قائم کرنا آمچن سٹالن ہند معائنہ، یم سٹال چھ محکمہ ہینڈی کرافٹس، ہینڈ لوم، محکمہ زراعت باقی محکموں طرف لاگن آمت۔ وزیر اعظم نریندر مودی تھو آج ٹیکنالوجی ہندس قومی دہ کس موقع پہ پانچ ساس اٹھ شیت کروڑ روپے کھت زیادہ مالیت کن کینچن سائنسی پروجیکٹن کنکن تو کر قوم کے نام وقف۔ نو دلی مز اکس تقریب دوران کر وزیر اعظم اخ یادگاری ٹکٹ تو سکہ تہ جاری، تو کورک حالی بھارت طرف سائنس تو ٹیکنالوجی مز حاصل کرنے آمت پیش رفت عکاسی کرن واجنہ اکہ نمائشی ہند تہ افتتاح۔ نیشنل ٹیکنالوجی ہندس موقع پہ ان اہم پروجیکٹن ہن سنگ بنیاد وزیر اعظم ترو، تمن مز اڈیشہ کس جٹنی مز ہومی بابا کینسر ہسپتال تو تحقیقی مرکز، تو ممبئی مز ٹاٹا میموریل ہسپتال پلیٹنم جبلی بلاک شامل۔ تمو وون زی پتم نون ورین دوران کر بھارتن سائنس تو ٹیکنالوجی ہندس شعبس مز اخ مضبوط بنیاد قائم۔ بھارتی فوجن کر نیشنل ٹیکنالوجی ہندس دہ کس سلسلس مز آج پانزگام کپوار اک تقریب منعقد، تقریب دوران آو سابق وزیر اعظم تو بھارت رتن اٹل بہاری واجپائی خراج عقیدت پیش کرنے، یمو 1990 مز پوکھران نیوکلیئر ٹیسٹ کرت درست دنیا حیرتس مز ترو۔ فوجن کر ٹیکنالوجی ہند حوالے بھارتی ترقی تہ پیش، تو تقریب مز موجود طالب علمو تو دیمو لوکو وچ یہ نمائش۔ ات موقع پہ آو اک مقابلک تہ سنز کرنے یت مز مختلف سکولن ہندو طالب علمو شرکت کر۔ جی 20 اجلاس کے سلسلس مز کرنے تیاری ہند جائزے ہن کے غرض کور مرکزی داخلہ سیکرٹری اجے کمار بلہن رات پولیس ہیڈ کوارٹر سری نگر دور، تو کرک ات پولیس تو سول افسرن ست اک میٹنگ۔ میٹنگ اندر ڈی جی پی دلباغ سنگھ، ایڈیشنل چیف سیکرٹری آر کے گوئل، کشیر ہند صوبائی کمشنر وجے کمار بدوری تو دیم اعلی پولیس تو سول افسر موجود۔ ات موقع پہ دس ڈی جی پی ان ہوم سیکرٹری جموں کشمیر مز حالات پرامن بناونے باپت کرنے اقدام متعلق زانکاری۔
لیفٹنٹ گورنر سند پرنسپل سیکرٹری تو شری امرناتھ شرائن بورڈک سی ای او مندیپ بھنڈاری سند صدارت مز اکس اعلیٰ سترچی میٹنگ مز آو بی آر او اس پندہمس جونس تام چندن وور تو بال تل وت صاف کر وق دن سی ای او ان حکمن ہدایت دتمت تم کرین دشوین وتن پیٹ پٹریو پیٹھ جمع شین صاف کرنے تو وت کھج بنان باپت انتظام مکمل میٹنگ مز کر امرناتھ بورڈ کیو نمائندو سول انتظامیہ کیو افسر تو بی آر او کیو انجینئرو تی شرکت میٹنگ مز آو متعلق ضلع ہندین ڈپٹی کمشنر ست لاجسٹک انتظام پہ خیال ہند تبدل کرم خطے لکھن پور پہ وادی ہندین گاندربل تو اننت ناگ بیس کیمپن تام جم سری نگر قومی وت ست ست نوزک علاقن محفوظ بناس پہ زور دن آو یت کن وسط ان کن کھر یا لینڈ سلائڈنگ ہند خطرہ روزان اتھ دوران شرائن بورڈن بال تل تو تندن وور سیکٹرن مز اکھ ہتھ تروہ لنگر لاگنس اجازت دتمت یم ژوہن گھنٹن یل روزن جموں کشمیر کن مختلف ضلع مز این آئی اے یک کریک ڈاؤن جاری تو آز تہ آئی کینچن جائن پہ مختلف کیسن ہند سلسلس مز چھاپ تراؤن تو کینچن رہائشی مکانن آئی تلاشی کرنے بڈگام ضلع کن ہانجورہ نمتہال دہرمن سویبگ فالسل تو جوالا پور علاقن مز آو تلاشی کاروائی دوران شکاور جائن پہ غیر قانونی دستاویز تو الیکٹرانک ساز و سامان ضبط کرنے دم طرف آئی ورمل تو ہند وار تہ این آئی اے طرف چھاپ تراؤن این آئی اے طرف جاری بیانس مز ون آمت زین آئی اے آز مفتی عبدالرحیم سندس گھرس پہ چھاپ اس ایس اے آر گیلانی سند برادر تہوی آپ تتہ ایس اے آر گیلانی اس پارلیمنٹ حمل کس کیسس مز گرفتار کرنا آمت خارجہ وزیر ایس جے شنکرن ورنم بھارت معیشت ہکہ تیلی برو پکت تو مضبوط سپدت یل سون زون مینوفیکچرنگ صلاحیتن کن زیادہ آسہ تو باپار کس سلسلس مز پزہ اسہ چینس پہ دار مدار کم کرن رات نئی دلی مز اخ کتاب جاری کرنے کس موقع پہ ون وزیرن بھارت معیشی ترقی ہن شرح ہکن چین چہ صلاحیت پہ قائم کرنے یت سڑک ٹرانسپورٹ تو شہرن ہند وزیر نتن گڈکرین ونم بھارت بن ان والین پانچن ورین مز چین تو امریکہ پت تراوان آٹو موبائل شعبس مز عالمی سترس پہ اکہ سرکرد ملک رنگ تمو ون بھارت جاپانس گوڑے برہ درامت گڈکرین ون نئی دلی مز بھارتی صنعتن ہن کنفیڈریشن سی آئی آئی ہند اہتمام اکس تقریب خطاب کران یہ کت تمو ون سرکار بھارت بہتر کھت بہتر بنانے باپت بلاک سترین پہ بجائی ہن سکیم نافذ کرنس کن زون دیوان راشٹریہ سیوا سنکلپ آر ایس ایس جموں کشمیر تو لداخن کور از گورنمنٹ مڈل سکول دچھو شوپین اخ پروگرام منعقد یت اندر مفت فوڈ کٹس بگرونے آئی ات موقع پہ آر ایس ایس جموں کشمیر یونٹک نائب صدر محمد یوسف میر ترجمان شکیل الرحمان تو دم کارکن موجود ات موقع پہ بوز یمو لیڈرو مستحق عیالن ہند مسلہ غور سان تو دتک تمن یقین تہند مسلہ یین موقول پلیٹ فارمس پہ تلنے تو تم فوری طور ازرانے باپت یین کوشش کرنے عالمی نرسز ڈے کس سلسلس مز سپز آز گورنمنٹ میڈیکل کالج سری نگر کس آڈیٹوریمس مز اخ تقریب منعقد میٹنگ مز کر گورنمنٹ میڈیکل کالج پرنسپل ڈاکٹر مسعود تنویرن مہمان خصوصی سند حیثیت شرکت تمو ون ات موقع پہ پنس خطابس مز نرسنگ سٹاف چھن صرف عزت تو وقار حقدار بلکہ گھہ تہند باپت اکہ موقول تنخوک اخ پیکیج تسن سکیم مزچہ ڈاکٹر منیرہ بشیر تو کالج آف نرسنگ ہز نوڈل افسر سمیہ صدیقی علاوہ کور دمو شخصیتو تو طالب علمو تہ عالمی نرسنگ ڈے کے حوالے منعقد تقریب مز پنن خیالن ہند اظہار پاکستانک سپریم کورٹن دت عمران خان سن گرفتاری غیر قانونی تو غیر عینی قرار تو ونک تم اسلام آباد ہائی کورٹس ست رجوع کرنے باپت سپریم کورٹن دت عمران خان فوری طور یل تراونک تہ ہدایت پاکستانس مز آئی پاکستان تحریک انصاف پارٹی ہند سرکرد رہنما گرفتار کرنے ان مز سابق وزیر شاہ محمود قریشی فواد چودھری اسد عمر علی زیدی عمر سرفراز چیمہ تو اکرم عثمان شامل چھ یہ کاروائی آئی پاکستان کے سابق وزیر اعظم عمران خان سز گرفتاری ہند اکہ دہ پتہ کرنے پارٹی چھ دعویٰ کورمت فوج سی جھڑپن مز آئی تہن 47 کارکن مارنے یل زن 1000 گرفتار کرنے آئی پاکستانک فوج آو امن و قانون برقرار تھونے باپت ملک کین بڑین حصن مز طلب کرنے
پلوم سیکٹرس مز گو کنٹرول لائن نزدیک آرمی یونٹس پہ تعینات لانس نائک جسبیر سنگھ از حادثتی طور گول لگن کی انجام بحق پولیس ون یہ گول ثج امس جوانس پنہ رفل مز نیرت تو آئی امس فوجی جوانس یم کن سہ موقع پہ مار سپود پولیسن مزید ورمز یدو دن یہ فوجی جوان فوجی طور علاج باپت ہسپتال واتن آو تاہم دت سہ ڈاکٹر مرد قرار ات سلسلس مز مزید تحقیقات جاری نیشنل کانفرنسنگ صدر ڈاکٹر فاروق عبداللہن ون اگر جموں کشمیر پن پچھان تو تشخص برقرار تون تیل پزن یت کن لوکن تو سیاست دانن پان ون اختلاف تو ذاتی مفاد اک طرف تراون تاز الگ الگ پن ٹول بنانے سن کامیابی میلان ان کتن باوت کر تمو کش ڈور شپین پارٹی ہندس اکس لیڈر مرحوم شیخ محمد منصور سز 33 برسی ہندس موقع پہ منعقد اکس تقریب خطاب کران تمو ون ونکس جموں کشمیر لکھ غریبی تو بے روزگاری سی پریشانی مز ہینہ آمت تو انتظامیہ لوکن حقی تسلح دیوان ات موقع پہ پارٹی ہند جنرل سیکرٹری علی محمد ساگر تو معاون جنرل سیکرٹری شیخ مصطفیٰ کمالس علاوہ رکن پارلیمان حسنین مسعودی سینئر لیڈر سکینہ اتو مبارک گل تو باقی کارکن موجود پامپرکس لدو علاقہ مز آئی از انسانی وسیعت ہز وزارت تو ترقیتی محکمہ طرف سکول ایجوکیشن تو لٹریسی سکیم تحت اخ کمپیوٹر لیب قائم کرنی رسم انجام دن ات موقع پہ کور تعلیم محکم کیو افسرو امہ وزارت سند شکریہ تو ونک زمہ قدم ست بنن غریب تو دور دراز علاقن مز روزن ول شر کمپیوٹرچ تعلیم حاصل کرنس اہل تو مستقبلس مز بنن پنہ ہنرک استعمال کرت قومک قابل معمار کرناٹک اسمبلی چناون مز آئے ڈاک کے ذریعے تو گھروں پہ ووٹ تراؤن بغیر 2.7% ووٹنگ درج کر 2013 کن اسمبلی چناون مز ووٹنگ شرح 67.8% یل زن 2018 مز یہ شرح 2.4% رود بنگلورو کن گامی ضلع مز سپز 63.7% ووٹنگ حلقن ہند لحاظ آئے ہوس کوٹی تو میل کوٹی مز 90% کھت زیادہ پولنگ درج کرنے تو بنگلورو کن جنوبی حصن مز سپز کم کھت کم 46.8% پولنگ درج تو آخرس پہ موسم متعلق زانکاری موسمیات محکمہ کی اطلاع مطابق ان والن 24 گھنٹن دوران وادی مز عام پہ نمدہ روزن انمان سری نگر اس آز دہ زیادہ کھت زیادہ درجہ حرارت 27 ڈگری سیلسیس یس زن پتمہ رس ہند کم کھت کم درجہ حرارت 6.8 ڈگری سیلسیس ریکارڈ کرنے آو ہپر آو جمع آز دہ زیادہ کھت زیادہ درجہ حرارت 6.2 ڈگری سیلسیس تو رات رس ہند کم کھت کم درجہ حرارت آو 17.4 ڈگری سیلسیس ریکارڈ کرنے ات سی ووت خبرن ہند یہ بلٹن اند مزید خبرن ہند تفصیل زان مکو ہوں تھی سون ٹویٹر ہینڈل تو فیس بک پیج ایٹ DD نیوز سری نگر فالو کرت امہ علاوہ خبریں یوٹیوبس پہ تستیاب دی فی الحال اجازت خدا حافظ